ہائے ہائے، صحابہ نہیں، کیا ڳالھ ہے؟ ہاں نہیں ٹھریا۔ اصحاب وی پردے ہن سارے۔ او ایمان حسین کوں پردہ ہا، جݙاں کربل آئے تاں ایں تھئے شاد۔ اے قرآن، قرآن، قرآن حسین۔ میرا خیال ہے تہاکوں سمجھ نہیں ہے، میں جلدی کر ڳیا۔ قرآن حسین کوں پردہ، ہک تہاݙے ذوق واسطے میرا وی دل نہیں آہدا وے، بڑا پیارا بند ہے، ہر حسن جہان دا۔ حضور قبلہ، اے سوہݨا جیہا حسن دا شعر ہے، میں آپ دی نذر کریندا پیاں، دعا وی منگدا پیاں۔ ہر حسن جہان دا حد وچ ہے۔ اے نویں واری تہاکوں نقیب نہ سݨیسن، اے فقیر قلندری سݨیسی تہاکوں انشاءاللہ۔ قرآن دے وچوں بات۔ ہر حسن جہان دا حد وچ ہے۔ توجہ کرنی ہݨ۔ بات اے سوچا ہے کہ فقیر کیا ٻول ڳئے، کیڑھی ڳالھ کیتی اس۔ ہر حسن جہان دا، میرے سوہݨے دا حسن ݙسیندا پیاں۔ ہر حسن جہان دا حد وچ ہے، اے ہے لا حد کوئی ٻئی چیز ہے۔ جیکوں جوڑ کے، نواں شعر، جیکوں جوڑ کے جیندے قالب کوں، اوئے بھنے آپ احد کوئی ٻئی چیز۔ یار، کھراݨے دے علاقے کھڑا ہوں تے داد نہ ملے۔ ہائے ہائے، ارمان نہ لڳسی، اچھا سمجھ لڳ جا۔ ہر حسن جہان دا حد وچ ہے، اے ہے لا حد کوئی ٻئی چیز ہے۔ جیکوں جوڑ کے جیندے قالب کوں، بھنے آپ احد کوئی ٻئی چیز ہے۔ جیندے قدمیں تائیں نہیں پڄ سڳدا، صاحب ذائقہ العلم، جیندے قدمیں تائیں نہیں پڄ سڳدا، کائنات دا قد کوئی ٻئی چیز ہے۔ لکھ خالق حسن بݨائے ہوسن، پر اے ارشد کوئی ٻئی۔ لکھ خالق حسن بݨائے ہوسن، پر اے ارشد وی کوئی ٻئی چیز ہے۔ میں اپݨے اعزاز واسطے قبلہ ڈاکٹر حسنین۔